جای کاری تشکیل کردم، اهالی را با مال و محصولات وطنی تامین نموده ایستادم، زنان را با جای کار. نادیره مومینجانова аз ноҳияи Ашти вилояти Суғд дар 4 сол барои 10 зани деҳотӣ коргоҳи духти либоси мактабӣ бунёд карда, аз ҳисоби ин шуғл дасти кам зиндагии 10 хонаводаро таъмин месозад. вай мехоҳад тиҷорати худро бузургтар карда маҳсулоти содиротӣ тавлид кунад. ман мехоҳам як корхонаи коркарди мева با تأسیس زیاده از 50 نفر جای کاری، چون که ما میوه داریم، زنای متخصصای همین ساحه داریم، کمتر مبلغ دستگیری شود. ما یک کارخانه کارکردی میوه تشکیل کرده، این میوه کارکرد کرده دیگر دولت‌ها صادرات کرده آبروی تاجیکستان میبرداریم. احتمال دارد این آرزوی نادیره مومینجانова با کمک مالی حکومت شویتساریا اجرا شود. با این نیت او به دوشنبه آمده است. 25 сентябр дар душанбе маросими муаррифии оғози тарҳи бонувони соҳибкори тоҷикистони бонки аврупоӣ бо созӣ ва рушд муаррифӣ шуд, ки қасд дорад бо ихтисоси $10 миллион ҳукумати швейтсария тиҷорати занҳои тоҷиро тавсия бахшад. дар ин маросим таъкид шуд, ки ин маблағи қарзӣ бо имтиёз аст ва ҳар соҳибкорзан бидуни мушкили ҷиддӣ метавонад аз суди тиҷорати худ маблағҳои қарзиро баргардонад. тоҷикистон 17-умин кишвари узви ин ниҳоди байналмилалии молӣ аст, ки дар он барномаи бонувони соҳибкор мавриди иҷро қарор мегирад. ҳудуди 42% бонувони тоҷикистон ба худикифо будан талош доранд ва қарзҳои бонки аврупоии рушд метавонад дар ин замина ба онҳо кӯмаки ҷиддӣ расонад. қарзҳо асосан тавассути ду ниҳоди бонкӣ эсхата ва имон интернешнал ҷудо карда мешаванд ва ҳамаи онҳо бо имтиёз ҳастанд. пажӯҳишҳои мо собит карданд, ки дар тоҷикистон ширкатҳои раҳбарашон зан дар дастрасӣ ба манобеи қарзӣ бо монеаҳои зиёде рӯбарӯ мешаванд. feedback and then make contact with us so we can then help them to grow their businesses further. با گفته مقامات تاجیک در 5 سال اخیر بانک‌های کشور با بیش از 64,000 زن صاحبکار تاجیک با مبلغ حدود 6 میلیارد سومانی قرض دادند. حکومت جمهوری در همکاری با شریکان رشد تاجیکستان با مسئله دستگیری دولتی زنان و تشبس‌های سازنده آنها منفعت‌دار بوده پیگیرانه کوشش می‌نماید که این نیروی بزرگ را برای رشد استوار کشور و کارهای آبادانی و سازندگی پورا استفاده برد. از جمله فوند سال جاری 21 لایحه بانوان صاحبکاری را به مبلغ 12 میلیون سومانی دستگیری نموده است که نسبت به سال گذشته 9 لایحه زیاد شده است. در همین حال اقتصاددانان تاجیک میگویند که هرچند بانوان تاجیکستان به دلیل به مهاجرت کاری رفتن بخش قابل ملاحظه مردان وارد تجارت شدند، اما تحلیل ها نشان میدهند که صاحبکاری زنها همچنان در سطح کارخانه های خرد و میانه باقی مانده. تا حال در تاجیکستان تاجرزن پیدا نشده است که تجارت بزرگ داشته باشد و اسمش در خارج کشور مطرح شده است. حالا سهم زنان در اقتصاد تاجیکستان 21% را تشکیل می‌دهد که در بخش‌های مختلف به صاحبکاری مشغول هستند. انجام این همایش در دل نادیره مومینجانova امیدی را بیشتر کرد که او هم از قرض‌های امتیازناک این طرح بهره‌ورد خواهد شد. در برابر نادیره حدود 80 زن صاحبکار برای اشتراک و دریافت این گونه قرض‌ها به اینجا آمده بودند. شادمان یتیم، اسکندر فیروز، آزادی، دوشنبه.